جنات عدن التي وعد الرحمن عباده بالغيب إنه كان وعده مأتيا خير يوم ከቀናቶች ሁሉ በላጭ የሚባለው ፀሐይ ከወጡበት ቀናቶች በአጠቃላይ የተሻለ አብላጫነት ያለው ቀን ማለት የውሙል ጁሙዓ የጁሙዓ ቀን ነው አሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። فيه خلق آدم በዚህ ቀን ነው አባታችን አደም ዐለይሂ ሰላቱ ወሰላም የተፈጠረው። በዚሁ ቀን ነው አላህ ሱብሓነሁ ወተዓላ ጀነትን ያስገባው። በዚሁ ቀን ነው አላህን ሲያምፅ ከዛች ዛፍ አትንካ ሲባል ሸይጣን አሳስቶት ያ ወንጀል ላይ ሲወድቅ ከጀነት እንዲወጣ ያደረገው አላህ ሱብሓነሁ ወተዓላ። ጁሙዓ ሳምንታዊ የሙስሊሞች የዒዳቸው ቀን ነው። የሚደሰቱበት፣ የተሻለን የሚለብሱበት፣ የሚታጠቡበት፣ አላህ ሱብሓነሁ ወተዓላ ካገራላቸው የተሻለን የሚበሉበት፣ የሚደሰቱበት ቀን ነው። የአላህ መልእክተኛ ኢነ ፊ የውሚል ጁሙዓቲ ሰዓተን لا يوافقها عبد يقوم يسأل الله شيئا إلا أعطاه إياه الجمعة كان يونج ساعات هلجال يا الله ملكتنيا أسان سوات بزاج ساعات عند باريات نستو الله نايم ما سلم أمي فلقوا النجر عيتيكم الله بيستون جال يا الله ملكتنيا صلى الله عليه وسلم علماء እቺ ሰዓት የትኛዋ ናት ብለው ኺላፍ ፈጠሩ። ወአርጀሑ الأقوال አብዛኛው ዑለማዎች ባስቀመጡት ራጅሑ ከዓስር በፊት ከዓስር በኋላ ያለው ፀሐይ ከመጥለቋ በፊት ከቀኑ መጨረሻ ያለው ወቅትና ሰዓት ነው። ለዛው ቀደምቶቻችን እቺን ሰዓት ለመጠቀም እጅግ ይጥሩ ነበር። ከፊሎቻቸው ዓስርን ሰግደው የሰገዱበት ቦታ ቁጭ ብለው ፀሐይ እስክትጠልቅ ድረስ አይነሱም ነበር። አላህን እየተማጸኑ ዱዓም እያደረጉ ፍላጎታቸውን ለአላህ እያቀረቡ ማለት ነው። አልሐምዱሊላህ ረቢል ዓለሚን والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد إخواني الكرام، روى الإمام مسلم في صحيحه من حديث أبي هريرة رضي الله تعالى عنه وأرضاه أن النبي صلى الله عليه وسلم قال: خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة فيه خلق آدم وفيه يدخل الجنة وفيه يخرج منها. النبي عليه الصلاة والسلام በዚህ ሐዲታቸው ስላለንበት ቀን ጥልቀት ደረጃ ቦታ ሲነግሩ خير يوم ከቀናቶች ሁሉ በላጭ የሚባለው ፀሐይ ከወጡበት ቀናቶች በአጠቃላይ የተሻለ አብላጫነት ያለው ቀን ማለት የውሙል ጁሙዓ የጁሙዓ ቀን ነው አሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። فيه خلق آدم በዚህ ቀን ነው አባታችን አደም ዐለይሂ ሰላቱ ወሰላም የተፈጠረው። በዚሁ ቀን ነው አላህ ሱብሓነሁ ወተዓላ ጀነትን ያስገባው። በዚሁ ቀን ነው አላህን ሲያምፅ ከዛች ዛፍ አትንካ ሲባል ሸይጣን አሳስቶት ያ ወንጀል ላይ ሲወድቅ ከጀነት እንዲወጣ ያደረገው አላህ ሱብሓነሁ ወተዓላ። ይህ ቀን ጁሙዓ ሳምንታዊ የሙስሊሞች የዒዳቸው ቀን ነው። የሚደሰቱበት፣ የተሻለን የሚለብሱበት፣ የሚታጠቡበት፣
الله سبحانه وتعالى كاغرى الله جو يتشالن የሚበሉበት የሚደሰቱበት ቀን ነው يوم الجمعة جمعة صلاة مسجد መጥቶ ኹጥባን ማዳመጥ መጣች የሚችል የሆነ ሰው እሱ ላይ ዋጅብና ግድ ነው መጥቶ የሙስሊሞችን ስብስብ ሊመለከት ጀማዓቸውን ሊካፈል የኢማሙን ኹጥባ ምክርን ሊያዳምጥ ሊመከር وهكذا جمعان መምጣት ሲፈልግ መታጠብ እሱ ላይ ግድ ነው ዑذር ከሌለው من جاء منكم الجمعة فليغتسل ከናንተ ጁሙዓን የመጣ ሰው ይታጠባሉ የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሴትም ትሁን ለጁሙዓ ወደ መስጂድ የምትመጣ ከሆነ መታጠብ ይወጅብባታል غسل يوم الجمعة واجب على كل محتلم الجمعة كان تثبت واجب ነው ለአቅመ አዳም ለበቃ ሰው ባጠቃላይ አንድ ሰው ይሄንን ቀን አልቆ ታጥቦ ተቀባብቶ ካገኘም ሽቶ ነክቶ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት መጥቶ ምክርን አዳምጦ ሶላትን ሰግዶ ሲወጣ الله سبحانه وتعالى يمرلታል في حديث أبي هريرة رضي الله تعالى عنه في الصحيحين الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات لما بينهن إذا اجتنبت الكبائر الصلوات الخمس أمست وقت صلاة الجار يا الله ملكتني والجمعة إلى الجمعة وهكذا كجمعة أسك جمعة ورمضان إلى رمضان رمضان مسك رمضان مكفرات لما بينهن مهراجو يالون يابسالو كسامنت اسك سامنت كجمعة اسك جمعة يجمعان كان ألقو جمعة لسجد يالقو سامنت وانجل مارلتان إذا اجتنبت الكبائر تلالك وانجل كراك يسو تلالك وانجلوش توبة ودى الله من ملس إن شاء الله عظموا أيها الناس ما عظم الله الله سبحانه وتعالى يا لكون عليكم فيوم الجمعة يوم عيدكم الجمعة كان يعيدات شو كانوا تزناكتن عند ليلوش كاناتوش للناس ألف ويقبا الجمعة كان تنسته الله سبحانه وتعالى كاقر له نقر يتشالن متلبسبت يتشالن متبلابت كان مون علبت وهكذا بذكر بدعاء متسلفوا كان النبي عليه الصلاة والسلام لا صلوات بمابزات لليتم كانوا لا وهكذا دعاء من نار قبت كانوا يا الله ملك تنيا إن في يوم الجمعة ساعة لا يوافقها عبد يقوم يسأل الله شيئا إلا أعطاه إياه الجمعة كان يونج ساعات على الجال يا الله ملك تنيا أصان سوات بزاج ساعات عند باريات نستوى الله نايم ما سنم أمي فلقوا النقر عيتيكم الله بيستون جال يا الله ملك تنيا صلى الله عليه وسلم علماء እቺ ሰዓት የትኛዋ ናት ብለው ኺላፍ ፈጠሩ ወርጀሁ الأقوال አብዛኛው ዑለማዎች ባስቀመጡት ራጅሁ ከዓስር በፊት ከዓስር በኋላ ያለው ፀሐይ ከመጥለቋ በፊት ከቀኑ መጨረሻ ያለው ወቅትና ሰዓት ነው ለዛ ነው ቀደምቶቻችን ይህንን እቺ ሰዓት ለመጠቀም እጅግ ይጥሩ ነበር ከፊሎቻቸው ዓስርን ሰግደው የሰገዱበት ቦታ ቁጭ ብለው ፀሐይ እስክትጠልቅ ድረስ አይነሱም ነበር አላህን እየተማጸኑ ዱዓ ያደረጉ ፍላጎታቸውን ለአላህ ያቀርቡ ማለት ነው ኢዘን ዱዓ የምናረግበት አላህ Subhanahu Wa Ta'ala የምንለምንበት ቀን ነው
الله ያገራለት ደግሞ በጊዜ ቀደም ብሎ ወደ አላህ ቤት ወደ መስጂድ ሊገባ في حديث أبي هريرة رضي الله تعالى عنه وأرضاه في الصحيحين من اغتسل يوم الجمعة ثم راح في الساعة الأولى فكأنما قرب بدنه ومن راح في الساعة الثانية فكأنما قرب بقرة ومن راح في الساعة الثالثة فكأنما قرب كبشا أقرا ومن راح في الساعة الرابعة فكأنما قرب دجاجة ومن راح في الساعة الخامسة فكأنما قرب بيضة فإذا خرج الإمام حضرت الملائكة يستمعون الذكر الجمعة أن يتاتبالوا يا الله ملكتين كذبوا لا بجزي يمجمروا وقت لا يمجمروا ساعة لا يهيدا فكأنما قرب بدنا جمل صدقة عند الرقي كتر لتالا صلى الله عليه وسلم ومن راح في الساعة الثانية يتوسل زقيت بلو كقروا لتنيا ساعة كبابي يددمو فكأنما قرب بقرة كبتن صدقة عند الرقي كتر لتالا صلى الله عليه وسلم ومن راح في الساعة الثالثة سستنيا ساعة لا يدمو يهده فكأنما قرب كبشا أقرا عندما تلكن مكوت تلكن بق صدقة عند الرقي كتر لتالا ومن راح في الساعة الرابعة فكأنما قرب دجاجة كذبوها لا دورو كذبوها لا انقلالالو يا الله ملك تنيا صلوات ربي وسلامه عليه يعني تلك يونا من دا تلك يونا عجرنو إنيا عنديو زنبلن من ناس ملتو مالته في حديث عبد الله بن مسعود رضي الله تعالى عنه في صحيح البخاري قال رسول الله صلى الله عليه وسلم الجنة أقرب إلى أحدكم من شراك نعله والنار مثل ذلك جنة ودان دنياتشو كربنات كتاماتشو ما سراي بلتالو يا الله ملكتين تاماتشو كم متاسمو بتكر እናንተው ገላችሁ እናንተው አካላችሁ ላይ ያለው ገመድ ከዛ የበለጠ ጀነት ወደናንተ ቅርብናት አሉ የአላህ መልእክተኛ ዑለማዎች ይህንን ሲተነትኑ የቁርቡ አስባቢሃ ጀነትን የሚያስገቧችሁ ሰበቦች ምክንያቶች እጅግ በርካታና ቅርብ ናቸው ማለት ነው ይሄው እዚህ ጋር ቀደም ብለህ ከገባ የግመልን ሰደቃ ለማውጣት አንተ 3 አመት 4 አመት በደንብ አድርገህ መሸቀል መስራት አለብህ ከብቱም እንደዛው ነገር ግን ይሄው የሚተካ አለ በዚህ በኩል ለተጠናከረና ለበረታ የአላህን ምንዳ ለከጀለና ለፈለገ ማለት ነው فنعم أيها الأخوة الكرام كالله سبحانه وتعالى مندا كالله أجر راساتين وكالكل اللبنا فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا وفي ذلك فليتنافس المتنافسون صحابة رضي الله تعالى عنهم يجمعا كان نقاتوا الناس قار ليت يالا ጊዜ ነበርና ጁሙዓ ቀን ገና ለፈጅር ሲወጡ መዲና ለየት ያለ ድባብ ነበራት ገና ለፈጅር ሲወጡ ተዘጋጅተው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት ይሄዳሉ ጁሙዓ እንደሆነ ይታወቃል ገና ቀኑ ይህንን ምንዳ ይህንን አጅር ፈልገው ቀደም ብለው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት ይገቡ ነበር ማለት ነው إخواني الكرام إيانا والغفلة مزناقات سنفنا كراساتنا الناس الله سبحانه وتعالى أقرر لتسوء كلام بلو يدوا نبي ثلاثي من ما انتارقون أفضل يوچاچن زنبلن من الناس علفوا يسألون الله أقرر لتاتبو بكزي ولا الله سبحانه وتعالى بيرقبتو مراجعة بيارك بكرا تلقون أجر من داني شمتا طالب العلم كون عند سولمو የበለጠ በሱ ተገቢ ነው ጁሙአን ቀን በመጠቀም ምክንያቱም ደርስ የለም በዚህ ቀን በዚህ ሰዓት በተለይ ከሰላት በፊት ባለው ቀኑን በሙራጃዓ ቁርአንን በመቅራት ያሳልፈዋል ማለት ነው እናቃለን ከፊል طلاب العلم ይሁን ወንድሞቻችን ጁሙአ ቀን
ፈጅርን ሰግደው ይገባሉ ኢማሙ ለኹጥባ ሚንበር ላይ እስኪወጣ ድረስ 30 ጁዝን የሚያሰሙ ወንድሞችን እናውቃለን 30 ጁዝ ኢማሙ ሚንበር ላይ እስኪወጣ ድረስ ከቀራቸው አንድ ጁዝ ሁለት ጁዝ ከሶላት በኋላ ይጨርሱታል ወን ያለው ሰው የጁሙዓ ቀን አጋጣሚው ቀን ነው ሙራጃዓ ሊያረግበት ቁርአንን ሊቀራበት فنعم ايها الاخوه الكرام ሁሉም ይሰበሰባል ጊዜን መጠቀም ላይ አላህ Subhanahu Wa Ta'ala የሰጠን አጋጣሚ ፍርሳን መጠቀም ይህንን ከማላክ አላህ Subhanahu Wa Ta'ala ማውሳት በዚህ ቀን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተወዳጅ የሆነው ሶላት ደግሞ የአላህ መልእክተኛ እንዳሉት أفضل الصلاة عند الله صلاة الصبح يوم الجمعة في جماعة كصلاة بلاش ميبالو الله زند يبلت توداج النبي أنه يفجر صلاة له بجمعة كان بجماعة فجر الصلاة مسجد ودا الله توداج هنا أبلاج النبي أنه صلاة له الله سبحانه وتعالى سلوفك دمو فجر الصلاة بجماعة للتسجد يا الله مثلاي سل التاوسا الله سبحانه وتعالى أنا مسجد ما أدرون وهكذا جمعة كان توداج كميونون نتبوش نقراتوج إمامه سجد أن سورة الإنسان المقراته توداج النتالو نبي عليه الصلاة والسلام يا رب تنبرا وهكذا جمعة كان متاتب سواكن متكم شتون مكبات لبس أحسن الثياب يتشعل اللبس ملبس وهكذا عند سو لجمعة أو لمسجد كمتع إمام خطبة يدرج انكسكاسي حركان أو ملكاكات نقرات وجن وين مورات يا جمعون يا بلاش بدل من مس الحصى فقد لغال يا الله مرتلي تترن ينسى يعني تترن ينكا جمعة يتسجد مسجدوا من طافل نبروا منان مريت المنكا كاندي جمعة تبلاش توبتان وناس جنيتوا على يا الله مرتلي صلى الله عليه وسلم ما بالك بنيا تمتامني فتال عندي عنده خطبة لين عندي أسروال عندي فتال سلكونا وتطوب استغطيان ساعات يا الجرس مو إمامه كقولوا يالون يالنا قران يا يجبا بل إندو كقولنا عند سوسيا ورابطتي زم بالعتبر يعني بشارة مو يقر معاملات كسب لانجي بدن سيرنا في حديث أبي هريرة إذا قلت لصاحبك يوم الجمعة والإمام يخطب فقد لغوت هذا هو إخواني الكرام في يوم الجمعة يوم عظيم يكن جبتان لك هنا كأنه الله سبحانه وتعالى مسجن لن الزناقة يقبا مزيكا يا الله سبحانه وتعالى شعيرا منا سيبت كان الله يقرر لك بيت سووش يا سفان يقرر لك يتشال لنفسه يتشال لبلاد الله سبحانه وتعالى يوفقا الله سلتك ميتك متيادرقا نتواصى بتقوى الله اللهم بمفرات أدران نباب على لن مكان بمسرات درس لا بمتناكر علم لا بمبرتات الله سبحانه وتعالى يوالي الله تشون لتا يستاتشون أقاتامي تتكم دماتشين أبو سلمان عبد المجيد حفظه الله مهالات شيء جنيان نانت بما استمار نانت اللوت نقراتو تشنتتو دعوة بسال بلو مهالات تكستوال نانت مهالي جنيان تتكموا لالوي تمارو الزيمات مسجد أو الزامات كبابي متتكموا زيروستين عمر مسجد لا بركو تتناكروا الله سبحانه وتعالى يقزاتشو إيانا والغفلة مزناقات سنفنان كراساتشن الناس يا إخوان لمن لوت متعر اللبن منفات اللبن كلهم دموا الله سبحانه وتعالى باستالوا لدعوة واستواسوا ما رقم تعالى اللبت لذي دعوة أهل السنة والجماعة أهل السنة والجماعة دعوة ምንም ነገር ያልተቀላቀለበት ምንም ነገር ያልተበረዘበት ወሬ ቢድዓ ፖለቲካ ችግር ብሶት የሌለበት ቁርአንና ሐዲስን ጥርት ባለ መልኩ የምሰማበት ያ የሚተላለፍበት የሆነ የአህለ ሱና ወልጀማዓ ዳዕዋ ነው ለዚህ ዳዕዋ ደግሞ ሁሉም አላህ Subhanahu Wa Ta'ala ባስቻለው
استواصوا مارق مچال አለበት يعني السنة والجماعة دعوة ከመልካም ነው የተያዘው ከንጹህ ነው የተያዘው ንጹህ ነው የምታስተላልፈው قال صلى الله عليه وسلم مثل المؤمن كمثل النخلة أكلت طيبا ووضعت طيبا ووقعت فلم تكسر ولم تفسد يا مؤمن مثالي قالوا يا الله ملكتنيا لكن ده نبنو يا مؤمن مثالي نب أكلت طيبا ووضعت طيبا يا مارون تبلالج يا مارون تسطالج نبايتها النجاسة علي كشاشة علي ستعرف إلا متعرفوا تدد على أمي أمرو أبابا لاي أمتستو من دزو ملحانيت وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه في شفاء للناس كودو أمتتا يوتال كلارو يتليايا مدهانيتا لو الزارع على الله سبحانه وتعالى أمتارفو نسولاينو أمتستو نسولو ووقعت فلم تفسد ولم تكسر ستعرف أتابل أشم أتسبر مالو يا الله منتي أبا باولاي تعرف عليك أتابل أشم أتسبرو يا مؤمن مسالي إن الزج نبنو يا الله ملك تنيا يزج نبن مسالي يا أهل السنة والجماعة دعوة مسالي أميازو كنبي عليه الصلاة والسلام حديث كالله نقدرنا التاثرالفو يا الله نقدر يا نبي عليه الصلاة والسلام حديث يا صحابة أثر يسفنت بوتا دمو يا أهل السنة والجماعة دعواتو بارفبت بوتا أمانة له والله إرقاتال طمأنينة يسلمنا مع أذاننا ترى يسننا مع أذاننا ترى الشتت الكاكبابياتشو سلام النوم يا سفنوت أكباب النوم يا لموت أكباب النوم يا سلوت يا أهل السنة والجماعة دعوة مسالينو لذي دعوة بجال الإخوان الكرام الجزامارك مستد متى كلهم الله سبحانه وتعالى باسلوا إن الدعوة ما جز ما كان اللبت الله سبحانه وتعالى يوفقنا نبرتا نتنكر نمار نلوت نقرأ ልጆችን በማስተማር የምትቆሙ አስተማሪዎች እንደዛው ጣሩ ልፉ ልጆች ማለት የነገ ተስፋ ናቸው ዳዕዋን የሚረከቡ ነገ የሚያስተምሩ መድረክ ላይ የሚወጡ ኹጥባ የሚያደርጉት ነገ እነሱ ናቸውና አስተማሪዎች የምታስቀሩ ወንድሞች በዚህ ኃላፊነትና አደራ አላለሁ الله سبحانه وتعالى يوفقنا اللهم سمتو كميتكموت يدرغن وفقنا الله وإياكم لما يحب ويرضى وجعلنا وإياكم من الذين يستمعون القول فيتبعون أحسنه والحمد لله رب العالمين